السلام علیکم، ساگر ملٹی چینل ءِ گل چاروکاں، چون شما جوڑے وشے؟ من احسان دانش پر مئے سلام شما سر ببیت۔ انچو کہ شما زانے کہ مئے کرا ہر وہدا شما ہستے مئے چینل سبسکرائب کنگے تا، کمنٹ دے گئے تا، لائک کنگے تا، ما شمئے لک لک منت واریں کہ شما مئے ساگر ملٹی چینل انچو دیما کار گئے، شمئے کمک ہمیشہ مئے بلوچ راج ءِ گونا۔ و بیا کہ ہمے گپا چہ آدم ما شمارا یک انچیں کاکے پیش داریں کہ آ کاکا سک باز کوانیں کاکے، آئی ءِ تہا شمئے جند ءِ پجار ءِ مردماں، بلے انی زانگ نہ باں، چوکہ نصیر راج، ماسٹر خالد ہاشمی، اعجاز ذاکر، پرویز و دگہ یک سنگتے مراد نامے نے، بیا شمارا پیش داریں، ایشی نام انت گرانیں بیماری۔ شیرو! او شیرو! شیرو! پیداکا واجہ، پیداکا! ادا بیا! منا اے تپا کشت تو شیرو! پیداکا واجہ، پیداکا! دا کہ تو بیائے بارے منی چے حال بی؟ ایشاں واجہ رستگاں۔ حکم کن واجہ، حکم کن۔ واجہ چک، کدیگینا ترا توارا زانا ترا یکیا بستہ؟ انا واجہ، انا منا کسا نہ بستہ، من دولتی ایران شودگا بیتگاں۔ منا دوا بدے۔ منی دوا ءِ ورگ ءِ وقت اتکا، ہوش نیست انت۔ کسے مری یا زندگ بہ بی۔ درمان شر کتگاں؟ شر کتگاں واجہ، درمان من شر کتگاں۔ ہما درمان کہ تو دوشی لوٹائینتگاں نا، آ درمان من گوں ہا درماناں ہوار کتگاں۔ کجام؟ ہما درماناں گوں۔ اے واجہ دوائی ایں، ایش ایں، ایش ایں۔ اے دوائی ایں واجہ، ایش ایں، بچارے، اے دوائی ایں۔ ایشی؟ ہاں، ایشی۔ رپل ترا بیجاں۔ اے وا ککش ما مورانی کشگ ءِ واسطہ گپتا۔ ہاں؟ تو ایشی ہم منا وارے نا؟ تو ما زانا منا کشے۔ واجہ، ما ہا دوائی ہم مان کتگاں۔ کجام؟ ایشی، ایشی، اے دوائی۔ اے۔ ارے شمروچ۔ ہاں۔ تو ایش سائیڈ شیشگ ہم کٹے۔ ٹکا مگو بے۔ واجہ، او مارا ٹکا نا۔ بارے گوشی، ایسا بارے گوشی۔ یار و دوست بازیں، بلے مصیبت ءِ وقت ءَ کس کسی ہم کارا نہ۔ بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باریں تو اپسے پیما شدگا ئے، زانا چے تو سوریا چے تھپڑے کٹتا؟ واجہ جستا مکن۔ منا دوشی بلے چونیں آبیا گپتا۔ منا ایشیا ملار ملار کتا۔ زانا کجام جمبیل تئی سرا کپتا، تو پرچا علاج نہ کتا گڑا؟ واجہ ڈاکٹر یتکا۔ آئی ءَ من ءَ سوج داتا، یک درمان ءِ شیشگے ہم داتگے۔ اے درمان من نوکر ءَ زرتا، وشیں تیل، کپش ءِ ڈبی، او ہمے درمان زرتگے، ایشی ءَ ملائینتا، من ءَ داتگے۔ سائیڈ ءِ شیشگ ءُ کپش ءِ تیل؟ ہاں۔ ہاں، بس ہو بھائی۔ منا تو بھائی۔ کجے تئی نفر؟ نفر ہمے نندی ڈنا شو۔ او شیرو! پیداکا واجہ، پیداکا۔ پیداکا واجہ، پیداکا۔ بیا، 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 بیا۔ ہاں، چیئے دگہ درمان لوٹے؟ آرام ءَ گوشگے، تو انچو ریش داشتا۔ ہاں۔ تو انگا تپ ءُ کلگے درمانا نہ زانے۔ بیتا۔ چی بیتا؟ ہاں۔ ما زاناں تو یک نہ یک روچے وتی سیٹا کشے۔ او وشدل، ما ترا لہتے دوائیانی نام ءَ گوشاں، تو اشاں برائین بیار لوٹائین بازار ءَ چی۔ اے واجہ کلگ ءِ بہترین دوا ہمیشاں۔ اشاں ما ترا گوشاں، اشانی نام اشیں، روپے جوسے اناردانگ، روپے اشکی لیمبو، و روپے ارام۔ اشاں چیچک ءِ توکا پنڈ و وار، انشاءاللہ تو جوڑ بئے۔ اشکو شیرو۔ آ واجہ ما اشکو۔ گوشے روپیہ یہ حرام، روپیہ یہ اناردانگ، روپیہ یہ خشک لیمبو، اشاں پنڈ وتی سیٹا ماریچ۔ مثلاً چیچکے توکا پنڈ۔ چیچکے گوا پنڈانے شے ماریچانے۔ ہاں۔ شر۔ مارے۔ نی تو برو۔ واجہ وش دل، وشیں گڑا ما رواں اجازت گراں۔ واجہ رئے؟ ہاؤ۔ واجہ تئی باز باز مہربانی۔ ہاؤ، بلے ما ہمے کمو مشکل آسان کو۔ ہاں، اللہ خیر کن۔ ما بلے ہمے ترا دوائی گوشتگاں، اشانی گرگا مبل۔ انشاءاللہ۔ ہاں، ما نی رواں بلے اشانی گرگا مبل، وہ اگاں فائدہ بیت، منا بھی بگوش۔ ہاں، شریں۔ وش، وش۔ برے، برے ترا ارزان دوا یہ نہ برے۔ دگہ سیٹھ کی دوائیاں ما اڈ کتگاں۔ اڈ کتگ ابا؟ ہاں، اڈ کتگاں۔ ما لیمبو، چٹنی، اناردانہ، بوار، بوار، انشاءاللہ تو وش بئے۔ بوار۔ بسم اللہ کن، بسم اللہ کن۔ انشاءاللہ واللہ یک دو چالا شدی۔ بوار، بوار، سیٹھ، بوار۔ بسم اللہ۔ کئے بیت؟ بیا واجہ بیا۔ ہمے یک یکا آیانا دیتا آگا۔ چونے تو؟ شکرا، جوڑے۔ اے چیا تو وارے رہی ہے؟ بنند، بنند۔ اے واجہ، ملا مبارکا منا سوجے داتا۔ درشپیں لیمبو، اناردانک، او ہما چیئیں چٹنی۔ چٹنی ہمیشہ لائتگ من داتگ ات، ہمیشہ کم کم گڈ گڈ ورگ۔ اے بزاں ہما مرد سر و سوج ات؟ جی ہاں۔ کلگے تو کدی من تو چی چیز ہوا؟ گوشگا ترا نیپگانے۔ ہاں، چی بکناں کادو۔ ہر یکے کہ من سوجے داں، بل مزاکا کادو۔ اے زانا درمان ہراب۔ ہو، اے درمان سک خراب۔ ترا ہچ نہ۔ ہاں۔ تئی دلا بلگم جمع بیتا۔ ہو؟ ہو۔ ہو، تو صحیح گوشے۔ منی دل کمو گرانے، درد ہم کنتے۔ گڑا کادک ما چی بکناں؟ وشدل، من ترا لہتے درمان سوج دے تو ہمایاں گر ور برے۔ درمان زانے چی ایں؟ روپے شکری دار، روپے یہ ازبو، روپے پنیر بار، روپے مارکیٹ۔ تو اے درمانا گرو بیار۔ اشاں دپا لاڑ دے۔ دپا نمبے سرا ایر کن۔ دپا نمبے سرا شے، دپا پچ کن، نمبے سرا ایر کن۔ اور صوبہ پارا گرما گرم تی گلاسے بور۔ ترا اگے دوائی اثر ندا، تو چوکا، روپے مشوک زیر شونک۔ اے پٹانی مشوک واجہ، اگر بلوچی مشوک۔ پٹانی مشوک زیر شونک۔ ہاں؟ ہاں۔ ہاں، نوکر۔ ہاں۔ تو اشکو نا۔ ہاں، ہاں، اسی پٹانی مشوک شونک پوری ہے۔ ہاں، شیرو تو گڑا برو۔ ہاں، ما رواں گڑا واجہ دوائیاں کاراں۔ ہاں، بلکہ تی کولا کمو بہتر بی۔ وشدل، وشوڑا من بھی رواں نا۔ ہاں۔ مہربانی باز باز۔ اگر ترا دوائی اثر نہ پڑے، مشوکا ضرور شونک دا۔ جی ہاں۔ وشیں وڑا۔ وشیں۔ او شیرو۔ پیداکاں واجہ، پیداکاں۔ بیا، بیا، منا دم برتاں بازیں دراجی ءَ۔ ہاں، گڑا۔ منا بر اودا۔ اودا نندے، بیا واجہ، بیا۔ او، یہ استراحت۔ استراحتی کو منا چو سردی کو۔ ہاں، برے۔ برے، برے۔ من گوشے برے، برے۔ دادا۔ چادر زیر کو ابا۔ سرجاہ کنا۔ بیا دا، بیا دا۔ گوشت برے۔ گوشت تو تکلیف ہے، وار ہے، بندگو ہے۔ بنند، بنند۔ آ کیا گوار تو نا مائی پتہ تدار دے۔ بنند، بنند۔ بنند۔ بنند، آرام کا، آرام کا، بنند۔ ملا بخشی تو ہے؟ بیا، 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 بیا۔ بیا ترا خدا بیا۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ جوڑے تو ڈڈے، شر ڈڈے۔ ملا بنند۔ آؤ، میری ما بننداں۔ نہ کنے، نہ کنے، وشدل۔ واجہ من چی بکناں، مشوکاں شوکگاں۔ تو اے کادکی گپاں مزیر، کادک مہنی راہ دیستا۔ آئیا من حال داتا۔ ہما تیز تیز پیدا کتیں نیمگا۔ تانکہ تو ایشی مشوکا شوکگا ئے۔ آ، سبحان اللہ۔ من چی بکناں ملا؟ تو ہچ مکن۔ ہر یکے کہ منا لوگے سوجے دا۔ تو ہچ مکن۔ من مرتو ایر بیتے۔ تو منی سرا باور بکن۔ من تئی سرا باور ہے ملا، منا تئی سرا باور ہے۔ ہچ مکن۔ تو اشکے منی گپے بدے، منی سرا باور بکن۔ پرچیا کہ بہا نہ لوٹ۔ منی پت یک مزنیں حکیمے بیتا۔ الحمدللہ۔ منی پیرک ہم بلائیں ٹوہیں حکیم بیتا۔ وحیدل ترا ہچ نہ ایں۔ ترا اشکے دل سوچکا گپتا۔ او ملا، تو صحیح گوشے، منی دل کم کم سوچی۔ سوچیت نا؟ او۔ ہمے گپ بنا۔ کدی چان دما سیاہی ہو گئے؟ پیسرا نیکا ملا۔ ہاں؟ او۔ نی کئے۔ او۔ پرچا تی چمچ ظاہر ایں۔ او۔ او۔ نی من وابا بگے۔ دل سوچ کے مستریں نشانی ہمیشی۔ او ملا۔ ہاں۔ اے زانے تو چی کرے؟ ہاں۔ تو بارے منا سوجے بدے۔ تو انی زان چی کنے؟ ہاں۔ تو بزیر۔ آہا۔ یک کدوئی ٹکرے۔ وتی درگے بانا مش۔ چو، چو۔ ہاں، اے زانے چی علاجے؟ کہ دل سوچ کا سست کن۔ ہاں؟ او چمانی دیما بھی کمو کمو سیاہی کیت کہ دی چمنی سیاہ ترگا آیاں۔ اے بھی تئی ہمے کدوئے ٹکر چما ترا وش۔ ماشاءاللہ، بلاہیں حرابی کلگی۔ اے تئی دل سوچ ءِ دواہی ما ترا گوشت۔ اے تئی جوستے ہمے چمانی دیما سیاہی کیت تو چو کم کم نہ گندے۔ تئی واسطہ زانے ترا چی شر؟ تو کیچگی پوستا بوار۔ کمو بھی ہنا۔ شپے چار چار کیچگ بر۔ کیچگ ءِ توکے گاں بدے وتی نوکرا۔ ابلی والا پسیتا۔ چاریں پوستاں کیچگ ءِ گاں بدے تو وت بوار۔ انشاءاللہ تعالی بیتم جلدی تار بات۔ دگہ ہچ مکنا۔ دگہ ہچ مکن۔ ملا۔ جی۔ منا دمے بجا۔ گرم ٹاکا دم نہ لگی۔ چلو تو گوشتا من ترا یک دمے جنا۔ ملا برابر دمے بکنے۔ واہ ملا، چونے سردے گواتے، پورا جنت ءِ گواتے منی دلا لگے۔ آپیاں، ساپیاں، پلپلے ماداں پیاں۔ کوہاں مرو پدا بیا۔ حاجی موسیٰ ءِ بنگلوا چپ۔ ہکڑو بیکا، دو مشنے کا ساوڑے سجا۔ زدو پرے جان کپیے واجہ۔ یک لیمبوے دچن بیا۔ واجہ بٹاں وش بیا۔ یہ دم ترا جتا۔ انشاءاللہ تعالی شپی اللہ تعالی تئی دروازہ قبرستان کا پچ کن۔ آمین۔ ملا منی چم کمو کمو نی وتی جاگہ آیگا۔ ہاں؟ انشاءاللہ بھی کیچگی پوستاں بور تی چم ہچ نہ گندا۔ ہچ نہ گندا؟ جی ہاں، نہ گندا، ملے تو گوں دپ شرتا پیر مرداں۔ ملا۔ جی واجہ، گڑا ما نوں ترا اجازت کناں کہ منی نماز ٹیم بئیگا ایں۔ ملا۔ جی۔ تئی باز باز مہربانی۔ بچا۔ تو وتی قیمتی وقت ضائع کت۔ منی دوستیں مردا۔ کیچگ ءِ جند ءِ ورگا نئیلے۔ ہمے چار کیچگ تو گرے کارے۔ اشانی توکے گا برند ودوار۔ ہمے پوستاں ترس۔ ہاں۔ نپساں چو دے انتے۔ ہاں، ماری چنا۔ ہاں۔ اے چار کیچگ ءِ پوست وت تو اشی چم انشاءاللہ تعالی ہنچو تارم ہچا نہ گندی۔ آمین، آمین۔ ملا تو نی برو۔ تئی وعدہ منی ارس در کتا۔ آخ، چپ۔ شیرو۔ ہاں۔ ما کئی سوجاں بزیراں؟ ہاں۔ یکے کہ اشی کیچگی پوست زیر تئی چمانی علاج ایں۔ برابر۔ یکے کہ اشی تئی دل سوچگاں بزیراں چوشینا شکری دارو اس بوتکاں۔ یکے کہ گوشی ترا کلگے بزیر اناردانگ و چٹنیاں۔ ہاں۔ ما زاناں ایشانی دوا و درماناں ما وش نباں۔ بے شک۔ منی نی آخری دوا و درمان منی موت۔ ما من زاناں نی من نہ بچاں۔ نی منی بچگ و موت۔ ما اے سجیں جائیداد ءَ ترا دیگ ءَ روگ ءَ آں۔ اشانی تو خیال داری ءَ شری ءِ سرا بکن۔ شر، شر، ما وشاں، تو جلدی تو منی وفاداریں نوکر ئے۔ بے شک۔ درمان جاگہ ترا کت۔ خدا حافظ۔ ابا منی سیٹھ مو، انچو دوا دیگا و منی سیٹھ نہ بچی۔